پشاور ہائی کورٹ ءَ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ رہشون زرتاج گل ءَ 11 اگست ءَ حفاظتی ضمانت داتگ۔ پشاور ہائی کورٹ ءِ جاری حکم نامہ ءِ تہا گوشگ بوتگ، زرتاج گل ءَ 11 اگست داں دزگیر کنگ مہ بیت۔ درخواست گزار اے ٹی سی آمید گس فیصل آباد ءَ 10 سال قید ءِ سزا داتگ۔ پی ٹی I ءِ مرکزی راہشون اسد قیصر ءَ گوشتگ، پنجاب ءَ مئے کارکنانی سرا ظلم جبر کنگ بوتگ، مئے قانونی احتجاج در قانونی وڑا دارگ ءِ کوشش کنگ بیتگ۔ ریحانہ ڈار ءَ گوں پنجاب پولیس ءِ رویہ قابل مذمت انت۔ بانی پی ٹی I ملک ءِ وتواکی ءُ آئین ءُ قانون ءِ بالادستی ءِ واستہ جنگ ءَ انت۔ سندھ کابینہ ءِ دیوان ءَ فیصلہ کنگ بیتگ، ایم ڈی کیٹ ءِ ٹیسٹ نوں یونیورسٹی ءِ جاہ ءَ آئی بی اے سکھر زیری۔ رپورٹ ءِ ردا سندھ کابینہ ءِ دیوان سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیر دستی ءَ بیتگ۔ آئی تہا میڈیکل ءُ ڈینٹل کالج ءِ داخلہ پالیسی ءِ درگت ءَ معاملات زیر غور اتکگاں۔ سروزیر سندھ ءِ ردا اے پالیسی پبلک ءُ پرائیویٹ سیکٹر دوئینانی واستہ یکیں وڑاں بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I راہشون سلمان اکرم راجہ ءِ 11 اگست داں حفاظتی ضمانت منظور کتگ۔ چیف جسٹس سردار سرفراز ڈوگر ءَ سلمان اکرم ءِ درخواست ءِ سرا سماعت کتگ۔ پی ٹی I راہشون راجہ وت اسلام آباد ہائی کورٹ ءَ پیش بوتگ ءُ گوشتگ کہ مقدمہ تفصیلات ءِ واستہ پیسر ءَ ہم درخواست داتگ۔ جیکب آباد، تحصیل ٹلہ موسی اللہ آباد نہر ءَ یک رندے پدا 40 فٹ ءِ پراہیں تراک مان اتکگ، چریشی ءِ سبب ءَ نہر ءِ آپ کش ءُ گورے دمگاں شنگ بیان ءَ، کشاراں تاوان رسگ ءَ، دہکان پریشان انت۔ پاک فوج ءَ سوات ءِ دمگ بابوزئی ءَ زمرد ءِ کان ءَ پھستگیں چار مزدور سوبمندی ءَ چہ باحفاظت ریسکیو کتگ انت۔ گوستگیں شپ ءَ زمرد ءِ کان ءَ اناگت ءَ بانڈ مان کپتگ، چریشی ءِ سبب ءَ کار کنوکیں مزدور کان ءَ پھستگ انت۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پاک فوج ءِ ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ بازیں کوششاں پد بانڈ مان دیر کتگ ءُ پوریاگر باحفاظت ریسکیو کتگ انت۔ بنجاہی حکومت ءَ سے مراحل ءَ 24 سرکاری ادارہاں نجکاری ءِ فیصلہ کتگ، جبکہ بنجاہی وزیر نجکاری عبدالعلیم خان ءَ قومی اسمبلی ءَ تفصیلات پیش کتگ۔ اولی مرحلہ ءَ یک سال ءَ 10، دومی مرحلہ ءَ یک ءَ چہ گیش سال ءَ 13 ادارہاں نجکاری کنگ بیت۔ اولی مرحلہ ءَ پی آئی اے، روز ویلٹ ہوٹل، زرعی ترقیاتی بینک وڑیں ہاسیں ادارہانی نجکاری کنگ بیت۔ کراچی ءَ زمینی راہ ءَ چہ زائرین کربلا ءَ روگ ءِ سرا بندش ءِ ہلاپ مجلس وحدت المسلمین ءِ مارچ عارضی وڑاں دارگ بوتگ۔ شارع پاکستان انچولی ءَ چہ بندات بیوکیں اربعین حسینی مارچ عارضی وڑاں دارگ بوتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ نمائش چورنگی ءَ سر بیان ءَ ایم ڈبلیو ایم ءِ رہشون ءَ گوں گند ءُ نند کتگ ءُ یقین دہانی کنائینتگ کہ اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ وزیر تجارت جام کمال ءَ امریکی ٹیرف ءِ درگت ءَ جواب قومی اسمبلی ءَ پیش کتگ۔ بنجاہی حکومت ءَ ٹیرف جنگ ءَ چہ پاکستان ءَ 1 ارب ڈالر ءِ تاوان تردید کتگ۔ بنجاہی وزیر تجارت ءَ گوشتگ، امریکہ ءَ پاکستان ءِ سرا ٹیرف 29 درسد کم کنان ءَ 19 درسد کتگ۔ ٹیرف ءِ کمی ءَ چہ امریکی مارکیٹ ءَ پاکستانی مصنوعات ءِ بازورگ گیشی بیت۔ جام کمال ءَ گوشتگ، ٹیرف ءِ کمی ءَ چہ پاکستان ءِ ٹیکسٹائل ءِ برآمدات ءَ گیشی ءِ گمان انت۔ ادارہ شماریات پاکستان ءِ شنگ کتگیں رپورٹ، پاکستان ءِ تجارتی برآمدات ءَ انوگیں مالی سال ءِ اولی ماہ ءَ بحالی ءِ مظاہرہ درشان کتگ، ہما کہ گوستگیں ماہ ءِ منفی نمو ءِ برعکس 16.91 درسد گیشی ءَ گوں دیما اتکگ۔ جون سال 2025 ءَ برآمدات ءَ 0.59 درسد، مئی ءَ 10.07 درسد ءُ اپریل ءَ 7.36 درسد ءِ کمی بوتگ، چوشکہ جولائی ءَ برآمدی آمدن ءَ بحالی گندگ بیتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ موبائل انٹرنیٹ ڈیٹا سروس سیکیورٹی خدشات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ انت۔ بلوچستان ءِ صوبائی حکام ءَ گوشتگ، موبائل انٹرنیٹ ڈیٹا سروس 15 اگست ءَ معطل بوگ ءِ گمان اِنت۔ شہریاں گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ چہ صوبہ ءِ نودربر آن لائن کلاسز ءَ شرکت ءَ چہ قاصر اَنت، جبکہ فری لانسنگ ءُ آن لائن کاروبار ءَ چہ وابستہ مردم ہم پریشانی ءِ دیمپان اَنت۔ جیکب آباد دمگ گوٹ الہی بخش سولنگی ءِ نزیک تالاب ءَ ڈبگ ءَ چہ 7 سال محمد قاسم بیران۔ چک تالاب ءِ نزیک لیب کنگ ءَ بوتگ کہ اناگت ءَ پاد سلپ بوگ ءِ سبب ءَ تالاب ءَ کپتگ۔ ویل ءَ پد دمگی مردماں چک تالاب ءَ چہ کشتگ ءُ نادراہجاہ ءَ برتگ، ہما کہ بیران بوتگ۔